دروت ءُ درہبات ءُ وش اتکیں مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا وشدل ءُ شادان بات ئے۔ انچو کہ ما وتی یادانی دریگ ءِ تہا اولی بہرا بلوچ اتحاد، دومی بہرا بلوچی دیوان ءِ گپ ءُ تران کتاں۔ ہما وہدا کہ بلوچی دیوان جوڑ بوت، گڑا بازیں بلوچ براتے ءَ بہر زرت دیوان تہا کہ آ برات مدام بلوچ اتحاد ءِ دیوان بہ باں یا بلوچی دیوان ءِ مراگش ءُ دیوان بہ باں، آہاں مدام بہر زرت۔ چہ آہاں توکا کہ واجہ محمد بخش سربازی، واجہ محمد سربازی کہ وشیں گشندہ یا کلاسیکل شاعری کہ آہی ءَ، واجہ جان محمد پولادی ءَ مدام دیوان ءَ وہدی گیدی داستان ہما شعر جتاں، پہ جوانیں وڑی ءَ واجہ ملا کمال خان ءِ طرز ءُ واجہ ملا غلام قادر ءُ یا واجہ ملا موسی طرز ءَ آہاں کلاسیکل رنگ ءَ جتگ انت ءُ دیوان اش وژنود کتہ۔ واجہ محمد بخش سربازی آیا باز جہد کتہ پہ بلوچی دیوان ءِ ہاترا مدام ساڑی بوتہ۔ ءُ ہمے رنگ ءَ گڈا کہ مردم واجہ علی محمد للزئی کہ چیئرمین ءَ بلوچ اتحاد ءُ بلوچ دیوان کہ مردم آہاں باسک جوڑ کتگ ات، بازیں بلوچے ہور بوتگ ات، پہ زبان ءِ ہاترا، پہ بلوچ راج ءِ کمک ءُ مدد ءَ۔ گڑا واجہ رند ءَ واجہ علی محمد للزئی دیواناں کم کم ءَ بہر زوران بوت ءُ رند ءَ یا حسابے ءَ بوگا کہ ہما دیوان ءِ چیئرمین ءَ بلے بہر نہ زرت۔ ءُ دومی گچین کاری ءَ گڑا واجہ حاجی ناصر بہرام زئی صدر، بزاں کارگشاد، کارمستر نامینگ بو۔ ءُ کمک کارمستر گڑا واجہ راجی بلوچ ءُ واجہ احمد للزئی ہزانچی ءُ واجہ ہداری کارگشاد، ہمے پیما بازیں براتے آخر ءَ کہ دیوان ءِ تہا ہما گچین کاری ءَ نوکیں مردم اتکاں ءُ بازیں مردمے پدا ملک ءَ شتگ ءَ۔ ءُ ہمے پیما بلوچی دیوان کہ بلوچ اتحاد تاں مزن ہور جنگ ءَ آہاں پہ بلوچ راج ءَ جوانیں کار ءُ ہزمت کتگ ءُ بلوچی دیوان توکا واجہ ہدامرزی سعید سرمچار ءَ مدام پشنبہ آں روچ ءَ ساز زیملی دیوان بیتا کہ درہیں براتاں بہر زرتا۔ ءُ واجہ عبدالعزیز ہداری ہمودا بلوچ دیوان ءَ ہما جاگہ ءَ دگہ یک کوٹی ہم کرا بوتگ ءُ آ ہمودا نشتہ۔ مدام بلوچی دیوان بے مردم نہ بوتہ۔ ءُ واجہ عبدالواحد بندیگ ہم کہ اتکگ ءَ، ہمودا رہائش ہمودا بلوچی دیوان ءَ بوتہ۔ ءُ پدا اولی مراگش کہ بلوچ اتحاد ءَ بوتگ ءَ ہم باز مردم ءَ بہر زرتگ ءَ۔ تو ہمے پیما کہ من گپ جا پیسری تواربندانی تہا اے دوئیں دیواناں پہ بلوچی زبان ءِ ہاترا باز جہد کتہ۔ ءُ ہما براتاں کہ اے دیوان ءِ باسک بوتگاں، ما درستانی منت واریں۔ ءُ چما مردماں کہ آہاں بلوچ دیوان ءِ واسطہ جہد کتہ، بلوچ اتحاد واسطہ جہد کتہ، ادا کویت ءَ دو سئے مردم ہستن کہ بلوچی دیوان ءَ، واجہ حاجی ناصر، واجہ بہرامزئی، واجہ راجی بلوچ، واجہ ادبی حکیم۔ ہمدا بلوچ اتحاد ءِ برات و کساں درست، بلوچ ڈیہاں واجہ محمد شریف للہ زئی، واجہ حاجی غلام حیدر کزوری، واجہ حاجی امام بخش و واجہ سلیم بگٹی، واجہ کماش، واجہ حاجی جلال خان کہ دینارزئی کہ آخری وہدا بلوچ اتحاد ءِ کارمستر ات، آ ہم ملک ءَ شت۔ بلوچ اتحاد و بلوچی دیوان ءِ یاد انگا دلانی تہا پش کپتگاں۔ بایدیں کہ ہر بلوچے کہ ڈنی ملکانے بایدیں ہمے پیما کار بکننت و پہ بلوچی زبان، پہ بلوچ راج ءِ ہما مردماں کہ آ دستش نہ رسی، بایدیں آہانی کمک و مدد بکنن۔ سلامت باتے۔ پدا انشاءاللہ ما بیگل داد باروا گپ و تران کنیں۔ سلامت باتے، وشدل باتت۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و دراہ بات پہ شما سر بات۔